يۈرگەن فەنسىلىرىمغا 5 مىليون 200 مىڭ كويلۇقمۇ شۇ فەنتانى بىر تەپسىلىي كۆرسىتىپ بالىلار تېگىنلىرىدىن تارتىپ كۆرسىتىپ بىر تالدىن يۈرىكىڭنى ئايماي بېرىۋەتكەن بولساڭلار، مۇش 5 مىليونلۇق تراكتورنى مۇش بىزگە ئوخشاش ئادەملەر ھايدامدىغاندۇ؟ ھېچ ئۇقالماي قالدىم. شىنجاڭدا بىر 2-3 تالدەك باردەك قىلىۋاتىدۇ. ئۆزۈڭلار مۇمكىن بولۇپ قالسا ھايداۋاتقان تراكتورۇڭلارنى شۇ پىڭنىڭ ئىچىگە بىر قالدۇرۇپ قويغان بولساڭلار بالىلار. 5 مىليون 200 مىڭ كوي دەپتى، شۇنداق كۆزلىرىمدىن ياش كەتكىلى تاس قالدى. ئەي، بۇ تراكتورنى بىزمۇ قاچان ئېلىپ ھايدامىز دەپ. ئىشقىمىز ئۆمرىمىز بولۇپ قاپ قالسا، بىر كۈنلىرى ھايدامىز دەپ ئويلاۋاتىمەن بالىلار. سىلەرنىڭ ئارزۇيۇڭلار مۇشۇمىدۇ ياكى نېمىدۇ ماشىناغا ئادەملىغۇ ۋۇچىدىن ئالدىم، پۇلۇز ئالدىم، رۇسۇل رويس ئالدىم دەپ ماختايكەن. ئەمدى ما تراكتورۋالا بەك كەمتەركىلىمىزمۇ ئۇقمىدىم. تراكتورنى ماختاپ چىقارغىنىنى قەتئىي كۆرەپ باقمىدىم. ئەگەر بىزمۇ ماختىساق نەچچە يۈز مىڭ كويلۇق تراكتور ھايداۋاتقان بالىلار بار، نەچچە مىليونلۇق تراكتور ھايداۋاتقان بالىلار بار. شۇلار ماختىسا بولاتتى قالاڭلار. ما قويچۇلىرىنىڭ شۇنداق مۇرەككەپ زادى ئېسىل چىققانلىقىغا قالاپ كۆڭلۈم بەك بەك ئېچىلىپ كەتتى. ما تراكتور فىنتا دەپ ئاڭلاپتىكەنمىز، لېكىن تۇتۇپ ھايداپ باقماپتىكەنمىز. مۇشۇ ئاران بىر زودنىگە چىقىشقا نېسىپ بوپتىكەن. يەرمەنكىدە زودەنگە چىقىپ تەپسىلىي بىر تارتىۋالاي دەپ تارتىۋالدىم. ئەگەر چاقنىڭ يېلى بوشاپ كەتسە، ئۆزى ئاپتوماتىك مېڭىۋاتقان ھالەتتە ئۆزى ئاپتوماتىك يەل جىيالايكەن. ئۆزىنىڭ يېلىنىڭ جىق بوپ كېتىپ قالسا، ئۆزى ئاپتوماتىك يەلنى چىقىرالايكەن. مۇشۇنداق ئالاھىدىلىككە ئىگە ئىكەن. بۇ نېماندا يامان زاۋۇتلارنىڭ ئىشلىگەن تراكتورى. ئەگەر بىزنىڭ مۇشۇ تراكتورىمىز بولۇپ قالغان بولسا، بىز قانداق ھايداتتۇق ھە مانا. بۇ تراكتور مۇشۇ شەيخەنزدە بار دەيدۇ، كورلىدا بىر ئەتال بار دەپ ئاڭلاپ قالدىم. ئەگەر مۇشۇ بار يېرىنى ئۇقساڭلار بىر نومۇرىنى يوللاپ قويساڭلار بىر ئالاقىلىشىپ باقسام، ھە قانداقراق ئادەم ئالغان بوغۇيتتى مۇشۇ تراكتورنى. ھەي 500 مالى تراكتورلارنى بىزمۇ ھايداش نېسىپ بولامۇ؟ بىر كۈنلىرى ھەممىمىز تىرىشىلى بالىلار. ھەممەڭلارنىڭ ئىشلىرى بولسۇن. يېزا ئىگىلىك ماشىنىلار ئالماقچى، ساتماقچى بولۇپ قالساڭلار ئايرىمخانىغا گەپ قىلىڭلار. قىلىپ قالسام، مەن تراكتورنىڭ ھەممە يەرلىرىنى تەپسىلىي يوللاپ قويدۇم. بىر تالدىن يۈرىكىڭلار ئايماي بىر ئۆتۈپ، بىر تاق قويغان بولساڭلار، قوللاپ بەرگەن دوستلارغا كۆپتىن كۆپ رەھمەت. ئىشلىرىڭلار يەنە بىر قاتار ئۇتۇقلۇق بولسۇن. خەير خوش.